عليكم البنات، ان شاء الله راكم كامل بخير وعلى خير. اليوم جيتكم افيك اون نوفيل فيديو باردون، راح تكون شويه ان بو بلا بلا بلا. اون با بلوتو بارلي ان بتي بو على واش صرا في انستغرام. اللي راهم يتبعوني في انستغرام، اللي ما عمش ابوني سور مون كونت انستغرام نخليه لكم جوست هنايا ولا هنا الفوق. جيسبر ما ننساش. Alors, je pense que vous avez fait attention que ça fait plus ou moins de 3 semaines ou 4 semaines, j'ai pas filmé. Ou cette fois-là, j'avais pris une vraie décision, je vais continuer à filmer YouTube. C'est le raison que vous le savez, ou c'est le droit de filmer de cette façon. Mais nous, normalement, on ne filme pas comme ça. Parce que j'ai toujours pensé d'une façon, mais ça aide que mes colloques chiffrent la date radab. Mais à un moment, quand il fait tabana ou l'ayana, le tout s'accumule ou on prend des décisions hakda sans penser. Désolée, les n'ont trop en français. La belle comme les clarales, ça sort rien tout seul. بحكم انه زوجي ما يفهمش العربيه كيما على بالكم، في الدار نهضر غير فرونسي، سما راحت فيا نهضر غير فرونسي فرونسي. المهم هذه سيتي اون بوتيت بارونتيز. كنت شاركت معاكم اللي راهم ابوني في الانستغرام تاعي شافوا بلي كنت خديت قرار نهائي نهائي انه ما نزيدش نعاود نولي لليوتيوب. قلت بلي كانوا لحقوني بعض المنتجات من عند دي مارك، لازم نبريزونتيهم لكم. قلت مازال راح ندير دو فيديو لي بريزونتي فيهم لي برودوي، ومن بعد من مور هذوك لي دو فيديو سي بون يوتيوب. زعما كنت كان قرار نهائي بالنسبه ليا ما نعاودش نرجع فيه. السبب انه اولا كنت جو باسي باغ اون بيريود هكا تاع تعب تاع مرض عادي، مي ماشي هادي لا فري ريزون. السبب الرئيسي هو انه جي في بلي لا شين تاعي صافي لونطون، ماشي تري لونطون فادير، مي لو نومبر تاع لي زابوني ما راهوش يطلع بزاف. على بالي راح تقولوا لي وي سي نورمال باسكو انت ما راكيش تفيلمي، على بها لي زابوني ما مشي يطلعوا. نو، انا كي شفت لي زابوني ما همشي يطلعوا وجمو دون افون ولي في ناقصين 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 بزاف، اللي قررت نحبس. يعني ما حبستش هكذاك برك. والحاجه الثانيه انه يعني كل واحد ربي يزيدو، كل واحد يعطيه ويزيد له، ما عندي مشكل مع حتى واحد. ولكن شفت كواك سو سوا بور انستغرام ولا يوتيوب، قنوات ماشي لي يوتيوبرز ولا على بالي بليك على بالكم شكون راني نقصد، بداو صافي ميم با عندهم شهر ولا شهرين، ميم با لي نومبر دابوني تاعهم راهو فوق 100K وفوق 200K. على بالي بلي كراكو على بالكم اكزاكتومون على من راني نهضر، مع اني ما عندي حتى مشكل معاهم. انه ينشروا حاجه تافهين غير السبان غير المعاير غير تطيح القدر في هذوك لي فيديو، والناس يشوفوا لي في ويشجعوا ونحبوك ونحبوكم وانسي سويت. الوغ كو حنا لو كنديروا اون بوتيت فوت هكذا باغ اكزومبل، لو كان برك ندير ان توربون وما نديرش خيمر عادي نسمع كيما يقولوا عندي ما نسمع. دونك هادي سا ما في ان بو مال. اون بعد جو مسوي دي انا او فون دو موال داخل في قلبي كنت دائما نقول ما يهمنيش العدد تاع لي زابوني، جو مون فو، جو بريفير عن تكون عندي اون بوتيت كوميونيتي، مع انكم راكم الله يبارك 66000 كا، راهو نومبر يعني عدد هائل. يعني قلت مادا بيا كي راهو عندي هاد العدد يعني صغير وكامل يحبوني وكامل يبعثوا لي لي ميساج وكامل يحوسوا عليا، ولا يكون عندي 200 300 400 500 كا ومطلع والاغلبيه يكرهوني. رانا على بالنا يا دي جون اللي راهم بيانتو 1 مليون، النص الكبير يكرههم يتبعهم باسكو يحب يقرعج عليهم، مي اون فيغيتي ما يحبوهمش. مي انا الحمد لله الحمد لله كامل كي تدخلوا في اليوتيوب لي ميساج تاعي كلكو كريتيك باردون لي نتقبلهم يا با دو سوسي، بصح لي ميساج كامل تاع دي كونساي دي تروك، ما كاش زعما واحد سبني ولا عايرني ولا كيما شفنا يلحق الاولاد لوليدي ولا لداري ولا لزوجي ولا لتربيتي. كما يقولوا الحمد لله يعني الحب الناس ليا بدون مقابل بدون ما يعرفوني نعمه نحمد عليها ربي. دونك جافي توجور بونسي كوم سا، مي ان سارتان مومون كنت انا عيانه وكنت نفيلمي كومام ونشوف بلي لي في ما يطلعوش، نشوف بلي لي فيديو اللي يدخلوا زعما كنت نشوف في اليوتيوب لي فيديو اللي فيهم خصوصيه عندهم كم هائل من لي فيو تاع اروح تشوفوا راجلي مشاكلي مع اهل زوجي ولا باغ اكزومبل
عفايف انتيم ولا جولة في غرفة نومي احصراه لي فيو 1 مليون 2 مليون 3 مليون. مي انا كي ندير وصفة جربتها في الدار تاع الطبخ ولا لي زاستوس تاع لي بيبي تاع التربية ولا اون غوسيت بور بوتي اللي تستيتها وتعبت فيها وصورت فيها لي غوسيت تاع رمضان الصوم والعيا والتربية وزيت التصوير ومن بعد لي فيو 2000 3000 4000 سي بارابور 66 كا كانت تجيني يعني ماشي بزاف. دونك قضيت قرار قلت سي بون سا ساغيت لا راني ماشي راني تعبانه ساي سا يعني خلاص. بديت هذا المجال بحب لكن شفت الناس جاو غير البارح بعفايس تافهين الناس تروح لعندهم وحنا جو بونس كو على بالكم تخمامي كيفاش راهو يدور. مي مالوروزمون ولا اوروزمون غادير ماشي مالوروزمون سي اوروزمون الحمد لله يا ربي ليك فو مافي با لاشي ما تلقتونيش ما خليتونيش كامل تنفس. واحد الكم الهائل تاع لي ميساج اللي لحقوني في انستغرام وكنت كل ما يلحقني ميساج نبارطاجيه كي كسو سوا لي انفلونسوز ولا لي يوتيوبوز ولا لي زابوني العاديين ولا لا فامي ولا جو فو رميرسي انفينيمون بور فوتر سوتيان. لي ما خليتونيش نروح قالوا لي هاجر نو حنا ميم سي اوني 2000 3000 60000 66000 حنا كامل نحبوك. قالوا لي بوركوا تو كيت مع ان حنا زعما ما شتي منا حتى حاجه ماشي مليحه ويعني صح من حقكم ما دنيتوش ليا ما درتو لي والو علاش نروح نخليكم بلا سبه. سبب تافه يعني ما كاش سبب مقنع اللي خلاني ناخذ هذا القرار. دونك لحقوني دي طون دي طون دي ميساج قالوا لي هاجر معليش تحبسيش كامل قالوا لي حطي فيديو في شهر فيديو في شهرين نص فيديو في سمانه. قلت لي ليسونسيال ليسونسيال ما تروحيش باسكو حنا والفناك وسورتو سورتو بزاف اللي يبعثوا لي لي كابتور ديكرون تاع شوفي علاش راكي رايحه حنا نصحتينا بهذا البرودوي شوفي رانا شريناه راه عجبنا ما تروحيش ما تخليناش شوفي راني طبقت لا غوسيت تاعك ونجحت لي شوفي وليدي كي جربت معاه الطريقه مشات. Ça m'a vraiment, vraiment, vraiment touchée au fond du cœur. En bas, je me suis dit, ne t'arrête jamais à le décider d'y aller. Machine à ouvrir nous lit. En force qui m'a compté les débuts et écoute, on a jusqu'à 5-6 vidéos par semaine. Ça va pas être ça. La belle complique, parfois Adam marie la belle complique, Adam y marie les souvent. Parfois la belle comment passe par des moments où une tia comme un ouf c'est que tu connais mieux. Donc je me suis dit, راح نولي بإذن الله. راح نجرب وراح نسيج جو فيغ مون ماكسيموم باش ندير ولو فيديو في الاسبوع مانيش راح ندير فيديو وحده في الشهر على بالي تسمات وتنساوني كامل. وسبحان الله في هذيك لا بيريود لي زابوني راهم زادوا الحمد لله. دونك جو تيان فو رميرسي وجيت نهضر لكم هذه الهضره باسكو جافي بيزوان دو فيدي لو كور تاعي سورتو كو كاين اللي تبعوني في اليوتيوب ما فهموش السبب تاع الغيبه تاعي وما عندهمش انستغرام ماشي فاتحين دونك ما يقدروش يتبعوني. دونك هذه هي لا la vidéo تاع اليوم اللي جيت نهضر فيها. لا دوزيام بارتي راح نوريكم واحد لو برودوي واحد لو جو ان بيتي جو هكا لحقني مع عند اون بيرسون ايسي ان فرانس سي ال كي ا في ال ميم هاد لو جو و جي ديسكوتي افيك هاد لا بيرسون. البنات سمحوا لي انا راح نهضر اون فرونسي باسكو هاد لا بيرسون ما تفهمش عربيه سا ان فرونسي اللي عايش هنايا خدم هاد لو جو هو ميم وما يفهمش العربيه. دونك كنت حندير سو تيتراج مي على بالي يشد لي بزاف الوقت وانا راني عندي شغالات هاد اليامات دونك سمحوا لي سمحوا لي الا هاد لا دوزيام بارتي راح يكون فيها بوكو دو فرونسي بوكو دو لا لونغ فرونسي. Voilà, donc je tiens à remercier infiniment à de la personne qui m'a vraiment fait confiance et qui m'a envoyé ce produit. Donc c'est un petit jeu, c'est un parcours de billes que je vais essayer de jouer avec Anna Zoujter et Ilakbel avec mon mari. J'espère qu'il pourra venir. Had le petit jeu, c'est un jeu Khedmo lui-même où vous pouvez jouer à plusieurs personnes. Donc de fur et à mesure, je vais vous expliquer. Restez avec moi. Alors, had le circuit ou là le petit jeu hada osmo plico haoulek c'est un parcours de billes c'est du bois hada on fait des billes. Vous voyez, il y a fait la notice tao. C'est écrit que c'est pour les plus de 4 ans. Ça veut dire Adam, il pourra pas encore malheureusement jouer avec parce que il risque de les billes ou là. Mais alors le jeu se présente comme ceci, voilà, il y a plusieurs pièces en bois, il y a 3 billes comme vous voyez, et aussi Adna, ici il y a la notice, et puis on a le sac, voilà, comme ça on peut transporter le jeu avec nous là où on veut. Un plan on va dire, c'est mieux, un plan qui va vous aider à construire votre parcours, voilà. On va commencer tout de suite, avec monsieur bien sûr. Tu dis bonjour monsieur? Ah bonjour, je vais vous aider à faire le plan. Ah bah merci, c'est gentil.
On va pas montrer monsieur pour cette fois. Peut-être pour des prochaines fois, on sait pas. C'est dans mon MP. Ouais. La troisième bille. Vas-y. Bravo, bravo, bravo. Donc voilà les filles, je maniche une benne. Bon, c'est pas grave. Alors, on me voit pas. Alors, comme je disais, Naya, on a essayé de faire un parcours vite fait, mais inchallah, la prochaine fois, on va faire une petite vidéo là où on s'amuse plus. Le parcours, vous pouvez faire quand vous voulez. Il y a un plan, mais vous n'êtes pas obligé de faire le même plan. En fait, il faut être créatif. Voilà, tout simplement. Donc, le monsieur ou la personne qui m'a envoyé ce petit jeu m'a donné un code promo, normalement moins 20%. Je vais vous laisser Naya. C'est Joujou20 normalement. Donc, il est au commotif la barre d'infos. Le code promo, il va rester jusqu'au 1er octobre, Inch'Allah. Voilà, donc c'était ça le petit jeu. En fait, c'est amusant et c'est un petit peu. Mais je sais, c'est pas stressant, mais en fait, ça nous donne envie de ne pas faire d'erreur. On s'est trompé pas mal de fois, on a refait, et puis voilà. Donc, il y a monsieur qui s'amuse encore. Monsieur qui s'amuse encore, voilà, il est créatif, hein, et il se contente pas d'un seul parcours. Donc, ce jeu, ce qui est bien, c'est qu'il est fait déjà pour les enfants plus de 4 ans. En plus, ça intéresse même les grands, voilà. Je vois qu'il fait ça donne envie de réfléchir, de rayer sur pardon, c'est flou, de rayer sur le pardon. Hadiya kanet la vidéo تاع اليوم ان شاء الله تكون كان عجبتكم je sais pas ce que هاد la partie deuxième les معازه واش تاعي عجبتكم ولا لا لا mais c'est juste pour présenter le jeu هذا moi je le trouve amusant et puis voilà ما بقى لي نقولكم تهلا في روحتكم تلاقاو في فيديو جاي ان شاء الله